واش بيك تجري؟ مرت رفيقي نطحها ثور ماتت. واش نطحها؟ ثور ماتت. وين صباطي؟ وين رايح انت؟ رايح تعزي؟ سنا نجي معاك. لكن شو تجي معايا؟ رايح اشتري الثور قبل ما يبيعوه. واش دير بالثور؟ اي يلعن. واش دير بالثور؟ ايش بك جد؟ اروحنا. واش دير بالثور؟ لك شو وش تدير في الثور؟ رايح اشتري الثور. ارواح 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 ارواح، هاتهم. شبيك؟ هاتهم هاتهم. شو هاتهم؟ هات هذو هات هذو هات هذو. هاو الثور ينطحك. لك شو ينطحك؟ هاو الثور ينطحك. لك هاو انا الثور مفكر تعطيني هدية. هاتوا هاتوا نجيب الثور المسكين. واش دير بالثور؟ لكن ربيه بس، ما راح نعمل له شيء. بقص لك هدول مشان ما ينطح، ولا تخافي. هاو نولي ثور وننطحك انا، نعت لك الثور واش يدير. لا خلص. ها ما راح نعت لك الثور واش يدير. روح رجع نقعدوا. في رجع المفاتح في بلاصتهم. نقعدوا خلاص. وهذا خلاص. ذكرتيهم أنا يا وش بيك كتر وش خير. ميك؟ جاوه على والله الكل. لا نروح نشتري.